كنتأناخر أين حفرن أين شماغقن إساتو قومرا خيوات كبحري تتنقق أنت الزرع نوري تليت الكلب سن فقري نتقراوي متي زقوط محايلي أبي إثيوبيا يلا ኤርትራ ኣብ ዞባ ቀርኒ ኣፍሪቃን ቀይሕ ባሕርን ተጻዋዒት ኮይና ትቕጽል ሰላም ፍትዋትን ክቡራን ተኸታተልቲ በብዘለኹም ሰላም ጥዕና ረሃዋ እንዳተመንኹልኩም ኣብ ናይ ሎማዓንቲ መደብና ድማ ኣብ ማሕበራዊ ሚድያ ኣዝዮም ኣዘረብቲ ዛዕባታት ሒዘልኩም ቀሪበ ኣለኹ ነዚ ቻናል ሓድሽ ፋሚሊ ታሊኹም ሰብስክራይብ ግበሩ እዚ ቪድዮ ድማ ናብ ብዙሕ ሰብ ምእንታን ክባጻሕ ላይክ ብምግባር ጀምሩ ቤተሰብ ናብ መደብና ክብለኩም ይሓት ሰራዊትና ከነጣናኽር ኣይንሓፍርን ኣይንሸማቐቕን أنصار سراويتنا زقبر كل عينة نجار كنمكت عين حفرن عين شماغتن بوليتيكا نيج نايم علوم بوليتيكا يسرعوا كالوت أكلات نايم علوم قد يسرعوا كاو من الصبيان سراويتنا مدقاف بمورال بكله سترحنا الصبيان حزبنا سراويتنا زخبرين كل واقع نخبر نخفل دلويو أبونا خوينو كل نجاري خفلين هذين حزبنا خنا مسجونون دللي مخنياتو السراويت زي مدحين حزب تقرأي مخانو سلزة أمن دق يوم زلا أخوم يوم السراويت زي أدحنا حزب تقرأي أنقرة عردي زي الفرق هلوا خنقبرينا حزب تقرأي سراويت راح يكونن عردان حزب تقرأي حادنتي عردو توانا حزب تقرأي بوليتيكاو قوام إيو عردو توانا زي كعري لهم بوليتيكينياتات أبتقرأي برجيدنا حمدو لخباطات حسوتي أنتم لخباطات تمالين جوه تقرأي تعوتوا لنيركم من عنا تجوزكم نابس مرار نختاتو سلطان حسكم تنف حدهم نختولنا مالتي حوحات حجي مس زواج عفليتا مس شعبيات صمدة سلزجرت صمدة هزبتات سلزجرت كم حريقهم هزب تقرأين سراوي تقرأين كتشوا مقاقون كتناسن تعلو لهم نعنا جنزي حي حد سناني نسخاتكم تاريخ بطاتكم زي خبركم باندير آيرترا نارجسكم تعلو سعادة نجيب صعدة باندير حسكم ناس عسعكم الناس تعرفكم انتو علم متكل زي ولكم دقالوا احواتكم حجرنا نزولوا كم شيء عن طريقه سبات سي بزعبة حوحاتن هزب تقرأين حما انت تزاركم معنا زحب سنة نقرأ يكون الحراي زي اختفلت وازلكم مجمرتها سواتنا عدكم من انتنا سنة سوات شمعا غيركم بانديرات خدينكم اخورهم بدحري مسانخ تزاروا دقالوا يخم قنشي ኤርትራ ኣብ ዞባ ቀርኒ ኣፍሪቃን ቀይሕ ባሕርን ተጻዋዒት ኮይና ትቕጽል ከም ዘላ ማዕከን ዜና አልጀዚራ ገሊጻ ኣብ ቀይሕ ባሕሪ ነዊሕ ገማግም ባሕሪ እትውንን ኤርትራ ኣብ ዝኾነ ይኹን ብዛዕባ ዞባዊ ጸጥታ ዝግበር ዘተ ተጻዋዒት ኮይና ትቕጽል ከም ዘላ ማዕከን ዜና አልጀዚራ ሓቢራ እታ ማዕከን ዜና ነዚ ዝሓበረት ኣብ ቀርኒ ኣፍሪቃን ቀይሕ ባሕርን ዝፍጠሩ ጸጥታ ቡድሆታት ንምፍታሕ ዝካየዱ ዘለዉ ጻዕርታት ኣብ ዝቕጽልሉ ዘለዉ እዋን ኣብ ቀርኒ ኣፍሪቃን ቀይሕ ባሕርን ዝግበር ዲፕሎማሲ ዘማእዝን ዘሎ መን እዩ ስለምንታይ ከኣብ ትሕቲ ዝብል عنقص أبز سفرته صحفيهم الجزيرة إيرترا جغرافياዊ አቀማምጣ ስትራቴጂካዊ ክብደት ይህባ ክትብል ኣብ عنقص አገሊጽ ኣላም ዝካየድ ዘሎ እዘተ ህርፋን ባሕሪ ኢትዮጵያ ንዞባዊ ፖለቲካ ዳግም ኣብ ዝንጸባረቐሉ ዘሎ መራክብ ቀይሕ ባሕሪ ኣብ ትሕቲ ጸቕጣ ኣብ ዝርከባሉ እዋንን ከምኡን ሃገራት ነቲ ናይ ቀደም ምሕዝነተንን ጸጥታዊ ሽርክነተንን ዳግማይ ኣብ ዝግምግማሉን ዘለዋ ግዜ ምክያዱ እታ ማዕከን ዜና ገሊጻ الجزيرة أبزلو مسولوس ننباب زبقعت عنقصا ግብጺ ምስ ኤርትራን ሶማልን ዝምድና አመሐላው አካል ናይ ተበጻሕነት ጸጥታውን ፖለቲካውን አሰላለፋታት እና ተወዳደረሉ ዝኸይድ ዘሎ ዞባ ጽልዋን ምዕቃብ ዝግበር ሰፊሕ ጻዕር ከም ዝኾነውን ወሲኹ ገሊጹ الجزيرة أبزلو مسولوس ننباب زبقعت عنقصا ግብጺ ምስ ኤርትራን ሶማልን ዝምድና አመሐላው አካል ናይ ተበጻሕነት ጸጥታውን ፖለቲካውን አሰላለፋታት እና ተወዳደረሉ ዝኸይድ ዘሎ ዞባ ኣብ ዝግበር ዘሎ ሰፊሕ ጻዕር ከም ዝኾነውን ወሲኻ ገሊጻም እዘን ሕጅን አሜሪካ ዘማእከለ ርክብ ካይሮ ግብጺ ኣብ ቀርኒ አፍሪቃ ንዝመጽእ ምዕባለታት ጥራይ ግብረ መልሲ ካምሃብ ነቲ ኣብ ቀርኒ አፍሪቃ ዝምዕብል ዘሎ ስርዓት ጸጥታ ክትቀርጾ ትጽዕር ከም ዘላ ዘመላኽት ከም ዝኾነውን ተንታኑ ፖለቲካ ሙባረክ ዓሊዩና አልጀዚራ ኣብ ዝሃቦ
መግለጺ ኣፍሊጡ بسنبت أبستخايدة ركب أمريكا إيرتران جبسن سومالن لعلوي أمخار بريزيدنت حبرات منغستات أمريكا دونالد ترامب بقدات أفريقيا ما صار فارس بلوس مستافو اتأخيبا أهجراوت أما تكركب كم زخالو الجزيرة حبيرام تمع كان زينا والسيخا لعلوي أمخار ترامب بس منستر قدات وصا إيرترا أوتو عثمان صالح دحري من رخابو أبكرتا أو زمدنا أمريكان إيرتران وزيتا وزتا كم زكايدة بوقع دحر مقلاصو أب عنك أتساطا إسالام أبتركب أملا زوباكرنا أفريقيا مبزحتو غزي بدهن دايناميكاو معبالتاتن ببوانو نزرأيو زلو زتحلالخو قديات اتزوبان من لاي زعل مركب منباريو اتلعلوي أمخار ترامب بتوساخ زحبر ماساد بولوس تمال أبزرقو حمقلتي شركنة هاقرون إيرتران نمحيال كومون أم نقداوي زوباوي قطباون تططاون معبالتات متح ببارن مسفح حبراوي عدلا داسيسنا كبل أفليتهم ركب زوم كل التوقنات قبسي تاكرنا أفريقان مدلدال ني إيرترا صومال أمريكان زك أرارب فولي أخيباتات أبزر كايدة العلتيو تخايدوم حبراو صعري كاب زخون اوان العلى اقداس كوينو لابزلو الاوان زوباوان قطتاتن مفتاح بقح بحرن قرن افريقا نبار سلام مرغغان بلصغنا نمسغوام بهانات مجد بحبار مسرح كم زدل اسميرنالو علنا زبله ماساد بولوس امريكان ايرتران ابزون غدات بحبار كسرح مسمعن زملكت مجلص اسمعهم ابزركب مقصلتا نايت بعسران حمشتن مسكرم ناي زحالف عمت ابغوني مبل 8 اخي بحفشاوي بايتو حبرات هاجرات لعلوا امخاري ترامب ماساد بولوس مس مينستر قدات وصعت عثمان صالح كلتاو شركنة معزاز نزل عدلات مفتاش زكايد واخيبا مقصلتو كم زخونه يزغلصم اتاخيبا اذن 4 هاجرات بقر بمينستر قدات وصا قبسي بدر عبد العطي مينستر قدات وصا ايرترا عثمان صالح مينستر قدات وصا الصومال عبد السلام عبد العالم لعلوي امخار بريزيدنت امريكا اب قداي عربن افريقان ماساد بولوسن استخايده فلوين وانا زت منبارو مينستر قدات وصا قبس بوغون ابزوصو مغلصي حبيرو لهم اتسطتا قرن افريقان معباي زباون اهغراون صعرتات سلام نمحغاز زباون مرغغاص نزفتقرو صطتا بدوتات مفتاحنا بكتما كايروس تغبرنا يممخخار اخيبا اكال نايت امونغو زملكتون وغنات زكايد زلو اواناوي موحد مخانو صبصابات غبسي يحبرون ሚኒስተራት ጉዳት ወጻኢ ኤርትራን ግብጽን በወገኖም ኣብ ዝገበር ወክልት ኣውዘተ ጸጥታን ምሕደራን ቀይሕ ባሕሪ ብሕታዊ ሓላፍነት ናይተን ምስኡ ዝዳወባ ሃገራት ጥራይ ምዃኑን ኣብዚ ጉዳይ ቀይሕ ባሕሪ ዘይምልከተን ሃገራት ይምልከተናዩ ብምባል ጸጥታዊ ምድላዋት ንምትግባር ዝገብርኦ ዝኾነ ይኹን ፈተነ ኤርትራን ግብጽን ሓቢረን ከም ዝነጽግኦ ተሓቢሩ 400,000 ጦር ወደ ትግራይ ለዋት ተስፋ አስቆራጭም የሁሉም ክልል ልዩ ኃይል ወደ ትግራይ ዘመተም ዋት ላይ ተያዙ አቋም ቁርጥ ሆኗል መጥፋት አለበት ተብሎ ተወስኗል ጀግዙፍ ጦር ወደ ትግራይ ሊገባና መቀሌን ነጻ ሊያወጣ እንደሆነ ተረጋግጧል እሳተ ጎመራ ኸይወጽ ከባህሪ ተጠንቀቅ አንተ ዘራ ነውሪ ጽሊት ተልብስን ፍቅሪ ብታህትና አሪዮስ ፈካሪ ዘዝተወልዱ ኸጥፎ አሜሪካ መዳሪ ደቅኻ ሕሰበሎ መንበሪ ይሰምዓካ ለው ማዕበል አባዳሪ አደቅሶ እረነ ዝባሕሪ ሄደት ሰካን ዓዋሩ ባህሪ ዝኸድና ዓቕሉ ኣብ መዓልቲ ግናይ ትውዓል ተነዲሩ ሕጂ ሕልምና ባኻ ሓሪሩ ወዮ ተቃሊስና ዝተዋዲቕና መንጉድና እምበር ማዓስ ደቂቕና ተፈጢርና እምበር ማዓስ ሓቂቕና ንገዛኻ ጠምት ንውብተኻ ኣኽብር ዘይናትካ ኢናትካን እዩ ንዘለካ ኣህጥር من كويك خمو تفطرو ختقير بحرن تنديرو من يخولو حصوت تتمديرو حق قتلو تتنقى أبلي علي خازو لا أصبلو يقوطو لا ورد بلا يببتو أنت عليك انت يهون زندرو نايت مالس تقاقينا أنا سخاخ حقها كم ما رخ نيرني قدمي لك مس نيرني كابز اللي علي برهام جولات أيزولا بزراش هيدرس مس بلصقنا ስለዝሆኑ ብልጽግና ካቶም ናይ ብልጽግና ናይ ጽዳቴ ናይ ግዛ አክቡ ንዕቁ ወርዋ ኢሉ ድሓር ሰብና ኸደ ጽንዓት ያውቁም ላውሎም ነው ወንበር ገለ ሒዞም ወ ጻድቃን ውን ጽላል ሒዙ ደቂሱ ነው ይረው ሪኻዮም ዲሃ ታድሲ ዘይሎም ተሸዋ أنا بهوتي كم قدام معت صحيح يفل كم زياده شماريرهم تم نخبرهم أتاسك تستوسو جيتاچو ردا ستاديوم كخدخلو مستسونتو تهزب كما يقبلو نيو تنايت مالي غرما موغس ندرو حمايا بقى تودي حزب تግራይ ዝخحد ካላ ማዓልቲ ትግራዋይነት ካዝ ተመንጠል ካላ ማዓልቲ ካባ ኻይ ዝቅንጠጥ
ወራዳ ኢኻ ትኾን ማንም ዝጻወተላ እንዳኮን ብርሃኑ ጁላ ታይልካ ዳር ድንበሯን ማስከበር የማትችል አገር ይልካኩ አይን ኸይል እንደኽሚና ሲየታይሉ ኣብ ትግራይ ዝተወልዐት ኩናት አበይ ከም ትውዳእ ይትፍለጥን ቀሊል ኩናት ከይመስለኩም ኣብ ትግራይ ዝጅመር ኩናት ከቢድ እዩ ነት ቀጠናውን ሓደጋ ሹዑ የተዛሪዩ ይሄው ንምንታይ ተይልካኒ ትግራይ በተአምር ኢፍትሐው ዝኾነ ቃርሰ ይገብር ነቲ መከሩኡ ዘራብሕሉ ዘሎ ሰብ ክትድግፍ ታይ ደሃ ትገብር ወፂኻ ተይልካ ታይ ትብል ስቃይካ ከናውሕልካ ፔሬድ በስሎኸት ሞራል ካበይ ዝመጽሕ ዝኣመክንዮ ዝበሃል ሓቂ ኸንሰብ ተስፍሽ ሰብ ዝበሃልስ ምኽንያት ዝበሃል ነገር ኣሎ ሞራል ዝበሃል ነገር ኣሎ ብእምነቱ እውን ዋላ ያለኻ ያለኻ እምነት ንናይ ባዕሉ እንዲ ሰብ ትዕወር ዲኻ ስኢልካ ከርሳም ተኮይንካ እኮ ሞራል ጠፈካ በቃ በተአምር ባይዘው ነገርካ ከርሳም ምንም ሞራል ይውሉ ህሊና ይውሉ ከብዲ ዓዲ ኾን በቃ ኮይንዎም እኮ ኣብ ዝኾነ ዓደግን ከምኡ ይህሉ ዶ ከምዚ ምስብኻ ከምዚ ካዙ ጌርካስ ኣብ ዝኾነ ብስሩ ና መጀመርያ ሰባት እዚኦም እዮም ኣብ ታሪክ ይብለካ ኣለኹ ብውርደት ማለት ብዝልክ ውርደት ባርነትን ከም ካባ ተኸዲኖም ክብሪ ገይሮም ኣብ ኣደባባይ ከውግዑ ዝፈተኑ ናይ መጀመርያ ወረዳታት እዚኦም እዮም ኣይትጠራጠር ጽባህ ንዚ መንእሰይ እዚ ትኾን ትግራይና ገዲፍና ኣሎ ምኸድ በተአምር ክንዲዚ ኣትኩን ጥርጣረ ይብለና ሳላ ጽንዓትና ቀጥ ማለትና ኸ ዝርኽርኽ ኢና ቢልና ዮም ጸላእትና ፈተውትና ኢና ብዚሕና ለም ከም ቀደም በይና ኣይኮነን ሎም ከም ቀደም ስጋን ብረትና ይገጥምን ጸዋታ ተቀይሩ እዩ ዓዊሉ እዩ ዝዛረብ ሕዚና ከመይ ረባሽ ዶ ነይሩ ቀደም ከምኡ ዶ ነይሩ أول مالت ولا وعي يكون بتعامل استوعالي أنبابي أواقي رأسان كلك خلاه تعرف هذا مسلك برينو فاستي أو شيء مالت دراسي قط عميو رؤسون موري كلايكا أو شيء مالت تندلع قزعبي وده هفتام وده خيسون دات الفيو ወደ ሀብታም ነይሩ ወደ ሀብታም ያው ሲሄድ ወደ ሀብታም ይወድህ አይኮንም አው ሲሄድ ለማንም ከቃባጠር ለማንም ከበዲሎ ዘአተው ይመስልክ አው ሲሄድ ሳነ ነገር ይብሉ ክፍጠር ሁሉ ወደ ሀብታም ወደ ኾይሶም ዳጥልፊዩ ደረጁን ፍታይና ተዓቢም በቁንጦት ዓቢ ኦኬ ላይብረሪ አቲዩ ምስማንም ከይተጫናነቀ መጽሐፍ ነዚው አጎዞ ከንብብ ዝኽእል ካብታያት ቤተሰብ ተፈጠረ ጥዑያ አእምሮ ዘሎ ያው ሲሄድ ማለት ካላካ ለዋይ ኦኬ አው ሲሄድ ለዋይ محسوب طبق أيقونن أمني شيء أبني شيء أدمي مالتي تمهار أيقونه لا تلفي زلون نسأل عن ديز خدنا أو سيت دي خان نسأل مخدان تسيب لك إنش أنا أبي وتيجي أقولني ندي تبون أجر مقبر الله أدي أبي ولدي تعالى بزح قاز قبر الله يكونكم مستعب مزيله ولا خد خيله سلسة خيله ويدرس يقول في حزالات خيله بركيت سامنين برخت الدلاتين كاس من الحج خيله أنت أبردنا ديام بس كيف لا مسألة ولاديتها رامنا تعبي تانجر وتلالينتها نتعرف فوت ودي نسأل زخدنا أو سيد يعوم سلسلو كلاك أول سيد مالت عم بابي فلاتي ما يسلام عم بصدري خلاص ساعات تدخل كله